سلام تنا كاب ساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرات تخطاتلتنا نلومي 4 ميازيا 2026 زدلنا لكم زيناتات سعيب وقربي فلما قلن أرستاتو كاب جيبوتي ناب إثيوبيا ندالي زقوع عزو إرتراوين زركبوهم مراحة مكاين بالدهوتات يقاتمهم سراحتنياتات تلفزيون تقرأي سرحهم يحد قلو مرجع إثيوبيا أبا تحساسابي درجة خمز ركب تقريتو أب سلسة مراخب تتعينونا بإثيوبيا زقوع زنبرا ندالي دويلو خمزلو تحبيرو حلل علوي أزازي بجل الشباب تماريخو من قصقاس حماس مس إسرائيل داقماي زتخكايد كمزدلي قليتو كاب جيبوتي ناب إثيوبيا ندالي زقوع عزو مراحتنا يتعنات مكاين مس وطري مأخلاي مبرقة أساسيرو زقات محصرت ندالي كبير تساقمن كساران يقاتمون كمزلو ندوشو بيل زهبو حبريتا يملكت بسنكتي أقاتي مزلو خلطات بزحات مراحت مكاين كسا 45 معلتات أب جيبوتي أبزركا بمعروف مكاين تعاتيهم يركبو اتم مراحت مكاين بسنك العلو واقام النبابرو كم مقبي ملكس الملحانيتات زعام السلو مسارة ونقرات نمعد داقة تسقيمو مالو معلتاوي كاب حدا شحن حموش تميتن كساب كل تشحبر وصايتات يقبروا بمهلاوم زغلصو توم مراحت مكاين كمزيلوم نلوح اوان كصنحو خمزي كلو املكيتهم منغستي اب كندي اب جيبوتي صنحو انا بهاغروم اتيوم اوشت هاجر ترقوم زصبيلو سرعات كتطحلوم حتيتهم الله محبر مراحتي كبرت مكاين اثيوبيا بغديو سب مزي كندي حدست مكاين كاب اديس ابابا زلوخو نتراب جيبوتي زصبيا زلو انا يصعنت مكاين نمصعن قدامنت كهبو اتحساسيبلو جيبوتي بسنك حصرت قرب ندالي لعلى 2400 ناي نداد مكاين دويلن كمزلوا يقلص قال إريسات ززاربتهم إرتراويان مراحت مكاين وانت مساسالي رئيتوتات هيبهم اللو أب كل تقرايز مدبرة تلفزيون تقرايز سرحو زنبرو سرحتنياتات سرحو منات انطنونا بستفرالو يبوتاتات يخبلو لو خمزلو من جتات إريسات يحبرو اتوم ام مدبر تلفزيون تقراي كسرحو زصلحو سرحتنياتات اب قصات محبراوي مراخبوتاتن حدا معكنا زينا نقصروم 10 6 5 خونو تحبروا من جتات إريسات قلنا 6 مخانهم يتقصو اب تقراي تكالات منغستي باجيت يتلقلان بزبل دموز سرحتنياتات كم مخفال بخيران كم زلو ازفلت كوينو اب معكنا زينا سرحو ون تصقم دموز زي مخفال كم زلو خوينو ابتن ميدياتات زلو طاقت بوليتيكاون كال مخنيات يخون كم زلو إريسات زاربتهم من جتات يغنزبو كابتوم كاب تكال تلفزيون تقراي زخبلو سراحتنياتات قاليوم سراح اب مدلايك صملو خلو قاليوم دمانا ببوليتيكاو نتفتات وافيروم كم زركبو اتم من جتات وسيخهم يردؤو اب إثيوبيا اب قدم مرچا زرأ زلو صقطن إداتاونت منغستن اتحساسابي درجة خمس ركب مجلس مرچا بوردن وهابتر إيتوتاتن يملكت اب إثيوبيا اب قدم مرچا زرأ زلو صقطن إداتاونت فيدرالن كللاويان منغستن اب ازيو اتحساسابي درجة خمس ركب مرچا بورد زوصو مجلسي قنعون وانوز طلبون مخانو إريساس ززاربتون بوليتيكانياتات دبلوماتن مهوراتن يردؤو محمد استباهله سمون دحناتو استغير إرتراوي بوليتيكانيا نزي قدايا دهيبو اب استحاتتلو هو ازمرچا بورد زوصو مغلطي اب بايتا زلو حقيو معلتاوي نريو زلنا صاغطي منغست مخانو مسكراتينا قبل مليسو حانتي نبار بوليتيكانيان ابال بايتو زلبرا ويزرو دهب سيفو سمن استغيره إيه ودق أب أول مرجع خفرح خدلاقرن كحبابلن نرئن يماينامو كم سرعات بلصقنا قنا قاطيمونا يفلطنيو لعلو كله سبك بلنيو زي بل بمخانو دما مصاعي عدل زهاجر يتحساسبك ايو كبلا قليصن حانتي اب عود بوليتيكان دبلوماسن ننوح عامتات زغلغلا إثيوبيا ودما بلصقنا بارت ايكالن زلو غزانا خده خجددن سراحتنياتات منغستن خفت منغستن نطقمون ربحون كوعلو مجمارو كابز حلفه قيقاتات دخمتاتن يهودك كم زي تمهاره مرأيا يخبلا تعزبتن اكافلن ودي 75 عام زخونو اتو ادانز تباهلو مهور دما غزانا خخخا نبلصقنا زمرصن زغسغسن سراحتنياتات منغستين أنا نبعلي سنبيدن قريموننيو أب غزاوتنا طرح مسيلوني دمان خالوت بصوتي أب زحتلو أوان تمساسالي مسرح ولد بلصقنا مخانون كاب لعلي كساب تحتي تزرقع سرعتاوي مخانون يحزنك أيو زي حلف العدي أخبلو بمررة قليصهم
ኣብ ኢትዮጵያ ኣብ ፈለማ ወርሒ ሰነ 2026 ክካየድ መደብ ተታሒዝሉ ዘሎ ሃገራዊ ምርጫ ብኣግኡ ሰፊሕ ጥርጣረን ህዝባዊ ቅቡልነትን ይስእን ከም ዘሎ ዝተፈላለዩ ተንተንቲ ፖለቲካን ዝዘርግሑ ዘለው ጸብጻባትን የመልክቱ። ነቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ግጭት ስዒቡ መጻብብ ሆርሙዝ ብምዕጻው ናብ ኢትዮጵያ ነዳዲ ጽዒነን ዝጓዓዛ ዝነበራ ሰለስተ መራኽብ ኣብ ወሽመጥ ዓረብ ደው ኢለን ከም ዘለዋ ጸብጻባት ኣዲስ ስታንዳርድ ሓቢሩ። እተን መራኽብ ጻዕዳ ናፍጣን ነዳዲ ጀትን ሓዊሱ ኣስታት 180,000 ሜትሪክ ቶን ነዳዲ የጓዓዛ ከም ዝነበራ ንሓበሬታ ሚኒስትሪ ንግድን ዞባዊ ምትሕግጋዝን ብምጥቃስ እቲ ምንጪ ኣመልኪቱ። بمسرة ጸብጻቤት ሚኒስትሪ ካብ 28 ለካቲት 2026 ጀሚሩ ዋጋታት ነዳዲ ዓለም ብዓብዪ ወሲኹሎ ብፍላይ ካብ ኩዌት ዝኣቱ ዝነበረ 60 ሚእታዊት ጻዕዳ ናፍታን 100 ሚእታዊት ነዳዲ ጀትን ብሰንኪ ኩናት ማእኸላይ ምብራቕ ተዓጽዩ በምህላው መንግስቲ ኢትዮጵያ ንህጹጽ ዕድጊት ስፖት ማርኬት ተቓሊዑሎ እዚ ድማ ኣብ ቀረብን ወጻኢታትን ጸቕጢ ክውስኽ ከም ዝኽእል ክኢላታት ይሕብሩ። ኢትዮጵያ ምስ ኣሜሪካን እስራኤልን ኮነ ምስ መሻርክተን ብትገብሮ ዘላ ፖለቲካዊ ንጥፈታት እተን መራኽብ ከምዚ ሓልፋ ብምግባረን ብዙሓት ኢትዮጵያውያን ንመንግስቲ ኢትዮጵያ ብፍላይ እኳ ንመርሕነት ኣብዪ ኣሕመድ ብትሪ ነቕፍቑ ከም ዘለው ዝተፈላለዩ ምንጭታትን ኣብ ገጻት ማሕበራዊ መራኽቦታትን ዝዝርግሑ ዘለው ሓበሬታታት የመልክቱ። ኣብ ዞባ ደቡብ ሶማልያ ሃገራዊ ዕጡቕ ሶማልያን ተልእኾ ደገፍን ምርግጋእን ኣፍሪቃዊ ሕብረት ኣውሶም ዘካየድዎ ሓበራዊ ስርሒት ሓደ ላዕለዋይ ኣዛዚ ጉጅለ ኣልሸባብ ከም ዝተማረኸ ሎሚ ቀዳም 4 ሚያዝያ ዝተዘርግሐ ጸብጻባት ሂራን ኦንላይን ይሕብር። እቲ ብሳህም ዝፍለጥ ሳላዓድ ዑስማን ዝተባህለ ጥርጡር ብ2 ሚያዝያ ኣብ ሰሜናዊ ምዕራብ ወሰን ከተማ ሙባረክ ከም ዝተማረኸ ተልእኾ ኣፍሪቃዊ ሕብረት ገሊጹ። እቲ ተልእኾ ኣብ ዘውፅኦ መግለጺ ናይ መጀመርታ ውፅኢት ምርመራ ሓደ ካብ መሻርክቱ እስማዒል ዝተባህለ ኬንያዊ ከም ኣካል ናይቲ ዝተወጠነ መጥቃዕቲ ንነፍሰ ቅትለታዊ ተልእኾ ብወለንታ ከም ዝተዋፈረ ምንባሩ ይገልጽ። እንተኾነ እቲ ወዲ 40 ዓመት ሳላዓድ ንመጥቃዕቲ ንምድላው ኣብ ምክልኻላዊ ቦታ ኣብ ምድላይን ምጽናዕን ከሎ ከም ዝተታሕዘ ትካል ኣውሶም ገሊጹ። ኣብ ቀረባ እዋን ካብ ጅሊብ ዞባ ማእኸላይ ጁባ ካብ ዝርከብ ማእኸል ትእዛዝ ጉጅለ ኣልሸባብ ዝተዋፈሩ 17 ወጻእተኛታት ዕጡቓት ዝርከብዎም ጉጅለ ተዋጋእቲ ተዓጂቡ ክኸይድ ክኢሉ ነይሩ። ካልእ ምስቲ ጉጅለ ርክብ ዘለዎ ሳልማን ዝተባህለ ውልቀ ሰብ እውን ኣብቲ እዋን ስርሒት ካብ ምምራኽ ክሃድም ክኢሉ እዩ። እቲ ጥርጡር ኣብ 2009 ኣብ ጉጅለ ኣልሸባብ ዝተጸንበረ ኮይኑ ብፍላይ ኣብ ሞቃዲሾን ከባቢኡን ኣብ ምውጣንን ምፍጻምን ዕጡቓት ንጥፈታት ዝነጥፍ ጽልዋ ዘለዎ መራሒ ስርሒት ተባሂሉ ይግለጽ። ምንቅስቓስ ሓማስ ኣብ ዝቕጽሉ መዓልታት ምስ እስራኤል ኣብ ካይሮ ግብፂ ዘይቀጥታዊ ዘተ ዳግማይ ክጅምር ዕድመ ኣቕሪቡ ከም ዘሎ ኢጅፕት ቱደይን ካልኦት ማዕከናት ዜናን ብ3 ሚያዝያ ዝዘርግሕኦ ሓበሬታ የመልክት። ብዶክተር ከሊል አልሓያ ዝምራሕ ልኡኽ ምንቅስቓስ ተቃውሞ እስላማዊ ሓማስ ምስ ሰበስልጣን ግብፂ መንጎኛታትን ውድባትን ፍልስጥኤም ኣብ ግብፂ ከካይዶ ዝጸንሐ ኣኼባታት ትማል ዓርቢ ከም ዝተዛዘመ ተገሊጹ። ኣብቲ ዑደት እቲ ልኡኽ ውድባት ፍልስጥኤም ካብ ግብፂ ቀጠርን ቱርክን ዝመፁ መንጎኛታትን ምስ ፍሉይ ኣተሓባባሪ መስርሕ ሰላም ማእኸላይ ምብራቕ ሕብራት ሃገራት ኒኮላይ ሚላኖዴቭ ተራኺቦም ዘትዮም። እቲ ዝተኻየደ ዘተ ኣብ ትግባረ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ቃዛን ቀጻሊ ሳዕቤናት ናይቲ ኣብ ቀረባ እዋን ዘጋጠመ ግጭት ምፍታሕ ዘተኮረ ኮይኑ ምስቲ ፕሬዚደንት ትራምፕ ዝሓንፀፆ ውጥን ዝተዘርግሐ ማዕቀፍ ዝሰማማዕ ምዃኑ ምንጭታት ይሕብሩ። እቲ ምንቅስቓስን ውድባት ፍልስጥኤምን ቀዳማይ ምዕራፍ ስምምዕ ሙሉእ ብምሉእ ምትግባርን ስራሕ ሃገራዊ መሰጋገሪ ሽማግለ ፍልስጥኤም ብቕፅበት ምጅማር ኣገዳሲ ምዃኑ ኣስሚሮሙሉ። እዚ ኮሚቴ ኣገደስቲ ኣገልግሎታት ከመሓድር መርግጋእ ክመልስ ብኣግኡ ንምሕዋይን ዳግመ ህንፀትን ዝኸውን ኩነታት ክፈጥር ትፅቢት ይግበር። እቲ ልኡኽ ሓማስን ካልኦት ውድባት ፍልስጥኤምን ንኹሉ ምዕራፋትን ስምምዕ ምቁራጽ ተኽስን ኣብ ምዝዛም ዘለዎ ዕቱብነትን ኣዎንታውን መርገፅን ዘንጸባርቕ ኮይኑ ነቲ ድሮ ዝተፈረመ ውዕላት ዘለዎም ተወፋይነት ደጊሙ ኣረጋጊጹ። እቲ መስርሕ ምምኽኻር ይቕፅል ከም ዘሎን እቲ ልኡኽ ኣብ ዝቕፅሉ መዓልትታት ኣብ ካይሮ ዳግማይ ዘተ ክጅምር ዕድመ ከም ዝበፅሖን ኣፍሊጡ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ሶኒ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።